دوستو، ݙیہدے پیو سو کہ روڈ یکی دھل چکی ہے تے ݙیہدے پیو سو، ݙیکھو۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا رزاق سرائیکی، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل رزاق سرائیکی منڈا۔ اڄ دا ولاگ کریندے پیوں سٹارٹ۔ دوستو، ݙیہدے پیو سو کہ اڄ ساݙے کنے ہکڑی بارش، ݙیہدے تہاکوں ݙکھیندے ہیں، بادل وی چیک کرویندے ہیں تے ماحول چیک کرویندے ہیں اڄ تہاکوں۔ دوستو، ݙیہدے پیو سو کہ روڈ یکی دھل چکی ہے تے بادل چیک کر گھنو، کتنا ݙیکھو کالے کالے بادل ہن تے رات کوں ٻہوں تیز بارش ہے تے ساݙی رڑھ ڈھہ چکی ہے ایں وقت۔ ݙیکھو کہ ہݨ تھوڑی دیر، ہݨ پئی جیڑھا میں ولاگ بݨایم نا، ہݨ تھوڑی تھوڑی ݙیہدے پیو سو، ݙیکھو بارش تھوڑی تھوڑی آندی کھڑی ہے۔ بدکاں مزے ماری پیو سو کہ ساݙے گھاہ اچ ہریالی آ چکی ہے تے کݨک ڈھہ ڳئی ہے، ولا بارش شروع تھی ڳئی، تہاکوں ݙکھا ݙیندوں۔ بارش ہݨ تیز آ چکی ہے، سنجوڑے پیوں، میݙے کپڑے ݙیکھو پس ڳن۔ ݙیہدے پیو سو، ݙیکھو، ݙیکھو دوستو، اے ݙیکھو، تہاکوں میں ݙکھینداں ہک منٹ۔ دوستو ݙیکھو، بارش ولا آ چکی ہے، ݙیکھو، تہاکوں نظردا پیا ہوسی، ݙیکھو۔